الحديث السادس عن أبي عبد الله النعمان بن بشير رضي الله عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الحلال بين وإن الحرام بين وبينهما مشتبهات لا يعلمهن كثير من الناس، فمن اتقى الشبهات استبرأ لدينه وعرضه، ومن وقع في الشبهات وقع في الحرام. كالراعي يرعى حول الحمى يوشك أن يرتع فيه، ألا وإن لكل ملك حمى، ألا وإن حمى الله محارمه، ألا وإن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله، وإذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب. رواه البخاري ومسلم. نعمان كر بشيري إتا وجهستن خود جرازيبت بيجتن من جهل پیغمبري بو صلاف لبن قوت هندي حلالة يأشكرايا وهندي حرامة يأشكرايا وتنافبرا هر دو دا هندك كارت نأشكرا هنا جل كسو نزانن وجهت چيه خوش كارت نأشكرا بپارزت اوی دین خو نامیسا خو پاراست و هچیه بکفتت نافوان دا او کفت حرامیه و کیوی شوانی پازخو الدور پاوانی تجارینت نزیک بچت ناو و بجارینت و هر ملکه کی پاوانک هیا و پاوان خوده او تشتن یتوی حرام کرین و دلشیدا پارچه یک هیا اگر او چاک بولش همیده چاک بد و اگر او خراب بو لش همیده خراب بد و او پارچه دلا. امام بخاری مسلم هر دو اوه حدیثه هنه ود گوهزن. خوشکو برایت خودم باور اف حدیثه جی ایکش حدیثت مزنه ایت بنا پیبکه که مکم یعنی قاعده که مکم بو آواهی شریعتی. زنای حدیثه ینافدار ابو داوود بیجد اسلام الدور 4 حدیثات زفرت. ایکش وان حدیثه اف حدیثه و اف حدیثه بو ما اشکرات کتن که تشت خوری حلال بد یه اشکرایه و تشت خوری حرام جی بد یه اشکرایه یعنی دلیلت حلالی و حرامی یعنی دلیلت حلالی و حرامی وان اد اشکرانه و مروف بعقل خو اد جهته و دزانتن افتشته یه حلاله یا نه گلک مثلا هنه هر مروفه که پسیاره اج خوب بکت و هزرا خوته دا بکت دیزانتن کانوت حلال یا نه بی کسک بو بیجت اف کارت اب ویرنگی بن کسک اتناف مسلمان دا بجیتن چه عذر و هیجت نابن کو نزانت یان کاری پینکت بل اتناف هر دو دا هندک تشت هنه مروفت زانا بدینی اب تنت زانن چونکی اجلایکی و اگر مروف بری خوب بدته دبینتن او وکی حلالینه وجلایه که دیوه هندک تشتت ناف ده هنه مروفی تیدات اخنه شکه حتی ده هزر کت او تشتک حرامه افکاره اون ید پیغمبر اصلاف لبن ناوه مشتبهات دانای سر یعنی او کارت حلالی و حرامی اون نیا آشکرا و دمه پیغمبر اصلاف لبنت بجتن گلک مروف وان نزانن جيت ايتا زانين كت ناف مروفا دا هندك هند زانن و او مروف اون يتزانا بشريعتي معنى او كار البرزانايا نش مشتبهاتانا لو هر جاركا مثلا البر مروفي آلوز بو وي نزاني كان اوش حلاليا يا نش حراميا ادويتن بري اوي كاري بكتن پسيارا مروفا كي زانا بكت و اگر هاتوي چه زانا نديتن پسيارا خو جبکتن یان او زانایت هین نلوی مستوایی بن برسوایی بدرستی بدن هنگیا باش بوی او خوشوی تشتی بدتا پاشو نکت و پیغمبر صلاف لبنت گوتنه که خدا بو ما اشکرت کتن که مروف ادوان مسئله دا درنگن هندک اج تقوای اج برطرس خوده خوشوان کارات دنه پاش دا توشی حرامیه نبن اوه دین خو و نامیسا خود پارزن دین خود چونکی اوش حرامی دیرت کون و نامیسا خود چونکی خوش ازمان خلکی و آخفتنت وان اد پارزن و هندک هنه خوشوی کاری نادن پاش یه متشابه
و او ایکش دوانه یان چونکی او کار النکوی نش متشابهانه بلکش کارت حلاله لو او خوشنا داتا پاش و هرچنده او توشی حرامی نابد جی بلی یا باشتر اوی کاری نکتن دانامی سوی پاراستی بمینت یعنی خلق بحثوی نکت یان جی او کار النکوی اج متشابهانه بلی چونکی او بوی یه خوشه و الدیف دلیویه او خوشنا داتا پاش و او یه توشی حرامی دوید و پشتی دیار کردن اوه مسئله پیغمبر اسلاف لبن متلک بوما اینا دا وی مسئله پتر البرمه روحن بکد و گود هر ملکه کی یا مزنکش مزنت دنیای جه که هی بخوبتن پاوانت کتن و ناهلت کسکش بلیوی و یتوی بوین بچته و خوده جیت دنیای دا پاوانه که هی وی عبدت خو یتمنع کرین نزیک ببن او پاوان تشتت حرامن یعنی وی حرامی یتعان کری و فرمان یا العبدت خو کری که کس شوان خو نزیک نکد و جهت چیه؟ پازه خوب ببت پرخ پاوان ملکی و بچرینت او نزاند بلکی دمکی جی غافل ببتن و هنت ببیند پازوی یب ناف پاوانی و چوی و زیانا کری و هنگی او ده خودتوشی غضب و ملکی کد بله اگر وی پازه خوبر اش پاوانی دیر کر ده پشت راست بد که پازوی زیانا که بکد و اجوه متله آشکارت بتن که پیتوی امروف خوشکارت حرام بدتا پاش و پرجانه کی بختت ناف براخو حرامی دا کش غضب خوده بیتا پاراستن و تقوال نک پیدا ببت و اف حدیثه بوان ات بتا دلیل اوید بشن او کارت مروفی برب حرامیه ود بن و سرید کشن حرامیه اد حرامن اگر خود نفس خودت حلال جیبن وکی مانا ظلامکی اد گل جنک الجهکی بتنه یا نظر و بر خدانا تشت حرام و الدیماهی گوتنا خو پیغمبر صلاف لبن مل گرنگی دلی بولشی آگه دارد کد و دبیجتن هر جارکا دل درست بو لش همیده درست بد و جوه گوتنه دروا وان کسا دیارت بتن اویتب لش خو کارت خرابت کن و دبیجن دل مای پاقجه اگر دل پاقج بو لش جی ده پاقج بد و پیسیا کار خدانی نیشانا نپاقجیا دلیویه یحیای کر معاذید بیجتن او کسی راستگونینه او بیجتن از حش خودت کم و تخیبت وی ناپارزت و دل اگر پیس بو و خدانی برگریان نکرد وی توبه بشد و پاقش بکتن خوده وی پیسیه اگر چه یا وشارتی جی بو خلکی هر ده برچاف کت وکیت آیت که دهاتی ام حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم يعني أرما أو درية كربوكينة الدلوان ده هاي هزر كريا خوده ويدرنا اخت وبو خلقي برچافنا كت بله هندي خوده مروف الرازقو يدراوين هر دشك جدا كتن والدماهية في فقر مدفتن چند مفايكا كورتيش في حديثة برچاف كهين يا ايكي اف حدیثه هندت گهینتن کو پیتوی مروف مسلمان خوشوان کارا بدتا پاش یت خود حرام کرین و تنافبرا خواندا پرجانکی بداند یا دوی اج تقوای مروف خوشوی تشتی بدتا پاش یه گمان تیدا هبتن و حلالی و حرامی وی آشکرا نبتن و پاراستنا دین و نامیس جی ادوی چنده دا هیا یا سیه اف حدیثه دلیل کو تشتی سریب کشتا حرامی حرامه اگر او بخو ی حلال جیبت الدیف قاعده سد الذرائع یزانایا بنجه کری یا چاره اج حدیثه تتورگرتن که اگر شوانکی پاس خو بره پرخ پاوان کسکی و چراند و پاس چون اف زیانه هر زیانه که پاسوی بگهین تاوی پاوانی خرامت السر شوانیه و فایدت بجتن منهاجه نبو یا مقصد من او نبو وکیوی الدور گناه دزفرتن اگر او کناف گناه و چو دخو هجای عقوبه کتن و چه هجت جنا اینا قبیل کرن یا پنجه و دیماهیه گرنگیا دلی و پاقجیا ویجی اجوه حدیثت ایتا زانین و کو پیتوی السر مروف مسلمان
گلک خمه اج پاقش کردن دل خو بخود چونکی اب پاقجیا دلی کار لشی همی پاقجت بد و به پیسیا دلی کار لشی همی پیست بد هیویا ماش خدای مازن او ما بکتا جوان کسا یت دلت وان و کارت وان اد پاقت